صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دا ورتا ڈیر غٹ مجمع کار چدا خوڑیر زیاد خلق عرض کہ یا رسول اللہ کستاس مرضی نو حرم شریف تب جمع رئی کی لار شو زبد اخفل خالق لا یزال حمد سنا فجہر لان کمان مبارک ورطہ فرمائی کا کرام دیر چرچو زور کی دی ساد اعلانن و تیم توقت شدی لک صبر کا حضرت صدیق اکبر عرض کہ یا رسول اللہ مانند صاحب و مجمع گن تعداد کی لید لیدا استاز و مرضی منتر تشریفیوں سے حرم شریف کی خطب العلماء مبارک جنن نسو صاحب و منس کی لار حرم شریف کا حضرت صدیق اکبر سے پاس سیدہ دا اللہ رب الجلال حمد و ثنائے بجہر اعلان دا ہر آغا کفار مندر آخری دا سوک دے چیز مون دن نبار دے بل دن تتل دے بیا زمان دا بلتان اس پکوئیں حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ مبارک باندھے داغ انسان دے چی دن کی اول دد دو جد نوی نتل دا زمون دن کی اول شہید بی بی سمید رضی اللہ عنہ او زمون پا دن کی چی دو جد نوی نتل گڑی دا حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کافران و ظالمان و دم روما کی حرم شریف کی بیوش پریوتا حضرت عباس چه دے وقت دا ایمان اظہار نہ لرین لاسونا پی چسر کئی او دا خلقو نئی بچ کئی کٹ کی اچھی کور سے اڑی سہار پٹے امدا واقع عشوی ہوا نمازیگر اپوری حضرت صدیق اکبر سے بیوش کل کی دی مبارک سرگی غنی را پا خود کی گی نکور کی مور بی بی ورسالو آو خواگ تیار کری مبارک سرگی پلو کری گیر چا پیرا درشتی زنانا موجود دی تو رحمت عالم نشتا چاگی وی آغا چه مشرکینی مکہ پا ما گزار کون زمان خواک زمان محبوب محمد عربی موجود چاہو وفاغی مبارکو گزار کرے نوی مور بی بی ورطا ویدارا چانو موسم اخلے چدہ چاہ پسر دی حل ترال اے بچی اب یاد محمد محمد نامی ماخلکو پار بتکلیف درکیں دالوا اخرى جزت دیارام ملوشین عاشق رسول حضرت صدیق اکبر قسم سر و ای زمان موری زمان دی اللہ فزاد قسم ویم چه ماسو پخت المحبوب محمد مصطفی سرگی لگی دلی نویم زبستا جوڑکنی حلو اخلی تمال وڑم دابونا خونا یو دو کتارو بانی لازد چی یو لاس پا یو چی یو لاس پا بل چی اور اجلا ہو تا خطانی پلر او خفی زان پا سراکا گی او دا خفی پا زمکا کی کرخی جوڑی او دا رحمت للعالمین دربار او کور تورزی اغل تاہاں صحاب غمگین و خفنات کی را جمع چدا سماملوش
حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ مبارک دمر تکلیف دیں چی ناستا کول نش در رحمت للعالمین دوڑن دی سملاستا رسول اللہ مبارک چیز صدیق اکبر سیب جامع پوین رنگ رنگ ولی دیں ترگو مبارکو توخ کرانی فاکب علیم وعانقه والتزمه وقبله بين عينيه ورق له رقة شديدا مبارك كرات الشام صديق اكبر غيك اكلكوني وارو او پتن دباني اخلق ومبارك اجرل وكب علي المسلمون ورق له رقة شديدا سمرا صاحب چی موجود دی نمبر پا نمبر صدیق اکبر کلائیں او ہر یو جار پدے حال کی صدیق اکبر رضی اللہ عنہ چشمان پر تکی پدر شل کی مور بی بی والا رضا اغم ور پتی را غلی دا چی زمان بچی بانی بیتو بزارو دا چی دا سی مور ولی دا مور خویدی وقت مشرک دا رحمت للعالمین درگاہ کی داسی دعا سفارش کئی یا رسول اللہ یو ارمان میں پکڑ دیں اگر درخواست دادے زمان دا مور متعلق دا اللہ درگاہ کی دعا غواڑیں کاش اللہ رب ذوالجلال زمان مور ایمان نصیب کی رحمت عالم لا سن جوڑ کئی دعا کئی زما مقصد دا سی مبارک دا اللہ درگاہ کی دمر قرب لری کہ دا خالق لایزال نسخواڑی نو اللہ رضو الجلال قبلائی مبارک دعا کئی اللہ حضرت صدیق اکبر نن پوینو رنگ رنگ پروت دیں دا استا حمد و سنا پا جہر و ایلدا یا اللہ استاد حمد و سنا دے اعلان پوجا صدیق اکبر درسی پوین و رنگ یا اللہ زڑگی کی یو ارمان لری کاش جدی مور تا ایمان نصیب شی یا اللہ زدر ندعا وارم مور تا ایمان نصیب کام در رحمت للعالمین مبارک خلوان بس مور بی بی درشل ندن نرازی وی زمان پزرس چلو شو یا رسول اللہ دین اولن دی تمام انسانیت کی مبغوظ و بدمات تاسو خکارے دائیں او زما زڑگی کی تمام انسانیت کی ساسنا محبوب و بیاتر سوکم نشتا ما تا کلمہ ہوا ایمان روڑا مور بی بی ایمان روڑا و ایمان مشرف دا مبارک دا جب دمر قدر منوا دا خالق الہ ازال درگاہ کی بلوکڑا متصل دعا قبولش